پئي آ. سڄي آڪهه جا فوٽو هنيا اٿائون. مولي وري اهڙي جو فوٽو هنيو اٿائون جيڪو ملڪ ٺهڻ کان اڳ ئي مري ويو. ڄل دٻ. الله! ايڏن فوٽن هڻڻ جي منهنجو فوٽو هڻي پويان ڄل دٻ لکي ڇڏيس. ايڏو هلي ها خدا جو قسم ها. ته جل دٻ جي ڪري ته منهنجي مارڪيٽ آ. باٿ روم ۾ ٿو وڃان ته به 60 ڇورا در تي بيٺا آهن، سائين سيلفي ڪڍايو. ڪلڪتا ئي آ. ان ڏينهن مان نواب شاهه نماز پڙهڻ ويس، ننڍڙي ڇوڪري مسجد ۾ قرآن پڙهڻ آئي، مان کي ڏسي چئي چاچا تون موبائل مان ڪيئن نڪري آيو آهين؟ ٻار آهن نه ننڍڙا، ڏسي ملو ڀيڻا جبي سميت نڪتو ڪيئن؟ الله اڄ محمد جي عشق ۾ حسيني چوڪ تي مولا علي جو مريد ويٺو آ پيران پير رحمت.